Bonjour tout le monde, j'espère que vous allez bien. C'est une nouvelle vidéo sur la chaîne YouTube ديالنا نفهمك باك. Alors اليوم جبت لكم لي كيسيون اللي نلقاوهم بزاف متعاودين في الباك، يعني شاك اني يطيحوا كل عام نلقاوهم غير هما. سبيسيالمون في لو تكست هيستوريك نعطيكم طريقه الاجابه كيفاش تجاوبوا كي يكون عندكم نص تاريخي. لما نبداو لي كيسيون تاعنا كنت ديجا خليت لكم تحت في صندوق الوصف، روحوا شوفوا، خليت لكم لو لين تاع لا فيديو اللي درتها لكم من قبل فيها شرح كامل لو تكست هيستوريك باش تعاونكم باش تريبوندو على لي كيسيون. جاوب لا كيسيون الاولى. À quel genre appartient ce texte؟ هنا نوع النص راح يوصلنا لنوع النص. حنا كنا ديجا قرينا 3 types de texte. قرينا لو تكست historique، قرينا لابيل و l'argumentation. مي اليوم راح نخدمو غير على النص التاريخي. نقولوا لو type de texte c'est un texte historique. des fois يقولك justifiez لي justifiez votre réponse، يعني la justification اللي هي التعليل التبرير. حنا نديرو l'emploi de temps présent historique. les événements historiques اللي هما الأحداث التاريخية. passé simple l'imparfait. présence des indices temporels، نلقاو التواريخ اللي هما les dates. présence des indices d'espace يعني المكان. les noms propres de personnages historiques يعني الشخصيات التاريخية. كي نلقاو هذو كامل اللي يبينولنا بلي c'est un texte historique. On passe à la deuxième question. Relevez le terme et l'expression qui justifie votre information. هنايا يمدونا أسئلة ونجاوبوا عليهم، ومن بعد يطلبوا منا la justification، يعني نبرروا الجواب تاعنا par un terme ou bien une expression. Pour le terme, c'est une seule unité linguistique، يعني هي كلمة واحدة برك، يا تكون verbe يا nom يا adjectif يا adverbe. mais l'expression هي عبارة، c'est un groupe de mots ou bien une petite phrase. ما نقدروش نمدولو كلمة واحدة برك في l'expression، نمدولو جملة كاملة. On passe à la troisième question. Quel est le temps dominant dans le texte et quelle est sa valeur؟ هنا راهم يحوسوا على الزمن المستعمل في النص. Donc on dit le passé simple. Sa valeur raconte des histoires dans le passé، يعني يحكي قصص في الماضي. Le présent historique. Sa valeur pour réactualiser les éléments et les rendre vivants à valeur historique. On a l'imparfait, sa valeur descriptive et racontée، يعني نستعملوا l'imparfait باش نوصفوا ونحكوا القصة. On passe à la quatrième question. Quelle est la visée communicative, le but, l'objectif de l'auteur dans le texte؟ هنا طلبنا الهدف من كتابة هذا النص donc dans le texte historique. Dans le texte historique, on a plusieurs objectifs. La première, informer et expliquer، يعني الكاتب يكون يشرح لنا ويمد لنا des informations يحكوا على هذاك الحادث. La deuxième, informer pour témoigner، يعني يكون عندنا un témoignage اللي هو شاهد تاريخي. informer pour rendre hommage، يعني تكريم شخصيات تاريخية يكون يكرم لنا في الشعب في المقاتلين المقاومة. dénoncer يستنكر، هنا يكون يحكي لنا على الجرائم والاستعمار لي غير لي تورتور كاع صوالح السلبيين اللي دارهم الاستعمار يكون ينكر فيهم. عندنا rétablir la vérité، هنا يحكي لنا على الحقيقة، يستخدم مفردات الأكاذيب والحقيقة، يعني peut-être يكون يحكي على كاش النيفالمون ويعاود يحيي فيه ويستعيد في الحقيقة تاعو au même temps. point de vue de l'historien، يعني يمدلنا رأيه في كاش ايفينمون صرا من قبل، يمدلنا رأيه ويسموه رأي الكاتب التاريخي. commémorer اللي هي إحياء ذكرى، زعم نصيبوا تواريخ والأماكن. par exemple رانا نحيو في عيد الاستقلال le 5 juillet l'indépendance par exemple، donc يولي يحيينا في هذيك الذكرى ويحدا يحكينا عليها ونلقاو تواريخ et tout. On passe à la cinquième question. L'auteur s'implique, se manifeste, participe dans le texte. هنا اسكو الكاتب راهو حاضر في النص؟ وهذو لي 3 مو عندهم نفس المعنى. s'implique, se manifeste, participe، هنا كامل نعرفوا بلي راهو يحوس اسكو راهو حاضر ولا لا. إذا كان حاضر on dit oui. L'auteur participe dans le texte ou bien l'auteur se manifeste dans le texte. Les marques de subjectivité اللي خلونا نعرفوا بلي راهو حاضر، نلقاو les pronoms personnels je et nous، نلقاو les verbes d'opinion je pense, je vois, j'estime، نلقاو les adjectifs possessifs mon, ma, mes etc. إذا كان غائب on dit non. L'auteur se manifeste pas، ماهوش حاضر. les marques d'objectivité
نلقاو لي phrases nominales، نلقاو la voix passive، l'absence de je إنو ما نصيبوش je إنو يكون غائب. نلقاو la présence de on، هذا c'est un article indéfini يعني مجهول ما نعرفوش على من راه يهدر. alors وصلنا لفان تاع لا فيديو، ما تنساوش تابوني وتاكتيفوا لا كلوش باه يلحقوكم كامل الفيديو الجايين، وان شاء الله يا ربي مازال نكمل لكم الجزء الثاني تاع الاسئله. سي vous avez des questions خلوهم لي تحت في لي كومونتير، ان شاء الله ندير لو بوسيبل تاعي باش نفهمكم مليح ونريبوندي على كاع لي كيسيون. ما تنساوش تحطوا لي دي لايك دي كومونتير فاني باسكو سا مو موتيفي باش نزيد ندير لكم كل يوم فيديو جديده، وربي ينجحكم كامل. سلام.